سلام دوستای عزیز، خوش آمدین در ویدیوی نو از مو. امید مونم که خوب و خوشحال باشین از هر جای که بیننده چینل صایمه ولاگز هستین. مو امروز کسته دکان کالای هزارگی آمده، یا کالای شال، کالای گلنگار، هر رقم کالاها داره. برای شما هم خواسته دیگه ویدیو بگیره دوستای عزیز مو. یک گاج از 40,000، چی ببخشی، از 4,000 شروع میشه تا 7,000. چادرای گاج دیگه. گاج. دیگه این کالا که نشون شده در صورت چنده؟ 40,000، 45,000. 40,000، 45,000 کالاهای شال، 50,000. از 30,000 شروع تا 50,000. این که در رنگاش هم که تعلق داره که ارزان قیمت. نه، دوخت. ماشینی والا نیست؟ ماشینی نیست. ماشینی نیست. ماشینی که 5,000 تا 8,000، 8,000 دیگه از 30 فرق نمیشه میره. از این شتا از اینجا؟ آره. یعنی آیش ماشینی والا یا؟ کپڑه‌ش بس خوب شد. در رنگ دیسکوی معلوم میشه. هیچ فرق نمیشه. سلام علیکم. سلام. امی بوده که؟ دوستا، یعنی هم پیجی فیسبوک و چیز اینستاگرام داره. شما اگه خواستین می‌تونین که از اینا، در واتساپ نمبر شی هم استه که شما تکست کنین، مسیج کنین یا زنگ بزنین، بس قیمتایشی و دیزاینش برای شما موگه. اینی کالاهای شیشه مردانه والا نه؟ می‌شرم نشان بدین نمونه شی. چند است قیمت شی، ارزان شی، قیمت ترین شی. مردانه. یعنی کالاهای شیشه است از 5,000 تا 12,000 شروع میشه. یه چی نشانیش میده؟ اینا از 18,000 تا 25,000. یعنی خوب میده دیگه. از 18,000 شروع میشه تا 25,000. چی میرمانه نمیشه؟ اینه پس دیگه یخن ماشاءالله خوب هم است، این شتا. یعنی یخنای مردانه یا قیمت از اینا از 8,500 تا 12,500. 8,500 قیمت شتا. کلانایش پتنوسی، ایشی بٹن والا ہے۔ ها، ننایش پتنوسی. پتنوس کمی نداره. قسمار میه یخن، کوله‌شی، قدی واسکت شی. اینا کسته از 32,000 تا 40,000. دیگه دوستا، قیمتایش هم شما آشنا شدید. سبز کلر. این قیمتایش از چند تا چند است؟ قیمتای بافت از 5,500 شروع تا 7,000. قیمتای بافت شی 5,500 تا 7,000. جالیش هم همتر؟ اما شکل جالی هم نشون بده. یک استایل نو. واو. این استایل نو. سیاه زیاد رواج هم است. خوب معلوم میده کلرش. یکم دارکش خوب معلوم میده. کم شکلی رنگ ایشی. ماشاءالله. هر رنگ و دیزاین شی هست دوستا. ایشی دبلی جالی ہے نا؟ جالیه. دیزاین های مختلف. اینا از 3,000 تا 4,000 است بین. خو، اینا ایش از 3,000 تا 4,000 است. زیاد مشهور است این سیاه. رنگ سیاه زیاد. بله، زیاد کار. خوب شد. خوب شد. بینجانی رنگ میشه. سفید بینجانی. دیگه آنلاین هم دیگه شما آنلاین هم. هر دوستا که خواستک بازم نمبر واتساپ شی هم است، مو اینا تگ مونه اینستاگرام شی، شما بازم می‌تونین آرڈر هم بدین. برای لیمیت و اینا. یعنی استیچ کامل شی هست، تنها واسکت هم هست. امی واسکت هم هست. یعنی از 12,500 شروع میشه تا 20,000. لیلون متر کدام گفتی، همی یا نه؟ لیلون متر دی ویترین دیگه، دی تیبل. لیلون متر دست‌دوزی ره؟ آره، دست‌دوزی. دست‌دوزی زیاد دیگه، هر نمونه، هر رنگ شی، رنگ زرد است، رنگ سفید. اینا تنبانه از چند تا چند است؟ تنبانه از 7,000 شروع میشه تا 2,500 تنبانه شی. تنبانه لیلون متر دستکوگی. بله شی زرد، کتار زرد هم کوگه، کتار سفیدم. نیشتم بویان. لیلون متر کریب و لیلن که استه، اینا کپڑه شی استه، کوگای شی هم دستکوگی نه؟ اینا هم تیاری تمنیل مونه دوستا. کوله از چند تا چنده؟ کوله از 2,500 تا 4,500. اینش خوب شه، اینش من میرم. قیمت های بیگ چند چنده؟ قیمت های بیگ از 1,500 شروع تا 10,000. این دیزاین های بیگ هم زیاد است. مثلا مو بله تمنیل عکس گرفته، نه تو که نخندید بله چادر دیگه، مثلا. کوله شی هم خوب. خبر نیم ټوپک از این کجا میشه. صحیح. شاید صحیح باشه. باذنجانی رنگ دامندار والا، اینی شی آبی رنگ استه، سبز، سرخ. اینیش چیز رنگ، باذنجانی تیره نه؟ اینیش هم رنگاش کم کم فرق داره. اینی دیگه دوستای عزیز، قیمت های خوب داره، 450 متری، 450. یک دونه. از چی؟ پنجانی؟ پنجانی. آبی، آبی و جدی. باش جدی ساده. امی تو باذنجانی خوش کردی؟ باذنجانی. خوب شه، آن، خوب شه. بلش بزن. بلش بزن. نه، اون دیگه شد. تمام، تو کدامش خوش کردی؟ ما دیگه دوستا منتظر هسته که قیچی کنه، دو دانه از دو دیزاین شی گرفته. یک ازی میشتم، یک باذنجانی. اونو شی رنگ شی پخته والا، یعنی کم خلطه. این رنگای تیره‌ش خوب شما. اینیش هم خوب شه. دوستا، صایمه اونو جیگری رنگ و آبی رنگ خوش ده، مادر مگه نه، باذنجانی و انسی آبی بیگر. باذنجانی مادر زیاد خوش ده. مادر مو زیادتر مفهم از مو کده. چرا که مادر مو زیاد پشته، معلومات زیادتر در از مو کده. دیگه دوستان عزیز، مو آدرس استه در سر برمه، لباس فروشی هزارستان است نام شی، نام دکان شی. شما اگر خواستین، شما می‌تونین از اینجی کالاهای شان، گلنگار، هر رقم کالاهای هزارگی والا. دوستا، اینجا مو رخت کار بودک، بز مو ده این دکان آمددی، بز اینا سوال نه چینل شم چیز استه. دیگه اینا زیاد مهربان بودک، بز گفتگان ویدیو بگیرین، هیچ مشکل نیسته. دیگه مو هم دکان شی ره اینه ویدیو گرفتی، هر رنگ کالا استه، بله شمو گفتی هم آدرس شی هم استه. باز امینجی درو قصه مونن که چند روز پیش یک چینل دیگه آمده ده، اونا هم اگو چیز کار شی بوده، دیگه ویدیو هم گرفتن دکان را، کالاها ر ما برایش نشان دادم. دیگه زیاد مهربان بودک. دیگه از اینام تشکری مونی. دیگه امثال ازینا از دیگه کسایی که همکاری مونن د تایم که مو ویدیو می‌گیری. اوستا، اینی که استه د روڈ ابوطالب از طرف چیز، بلخی چوک که باین دست چپ شاید چهارمینه دکانه. دیگه اینجی چیزم داره، کالای فنسی هم داره و شمیز ممیزم داره. کالاهای مردانه، کالاهای فنسی والا. شبنم، اوری. دیگه اینجا که استه ارزان میده. عزیزا، اینجم دکانی آشه استه که مو آشه سیل کدو آمده دی. دیگه دوستای عزیز، ما که استه خریداری رفته دی، کالاهای هزارگی والا گرفتم. دیگه اینیشی آبی رنگه، اینیشی بنجانی رنگه. دیگه دوستای عزیز، مو امید مونم که امروزنه ویدیو از ما خوش شما آمده باشد. اگر خوش شما آمد، ویدیوهای از ما بورین سیل کنین، سبسکرایب کنین، قنیقه فرندز خو شیر کنین. دیگه دوستای عزیز، مو تشکر مونم که کامنت های خوب خوب، نیک نیک بده از ما میدین. ما که استه روحیه می‌گیرم از کامنت هایی که شما میدین. دوستای عزیز مو، کامنت های زیادتر بدین، ویدیوهای از ما لایک کنید. خداحافظ شما تا ویدیو دیگه.